السلام عليكم. بلوچستان نیشنل پارٹی نا ریلی بی این پی نا ریلی امن و امان نا خاطر ہے اور سکوٹی نا اچھا سر سکوٹی ہے چھے بندوبست ہیں شما اوشتو کت سکوٹی واس بندوبست کرتا برابر کرتا کتے ٹھیک ہے شما اوشتو کت ٹھیک ہے دا کن مخلوق پبلک سلو کے دا واپس کرے جامع مسجد ہے جامع مسجد ہاں کرے دا راؤنڈ کرے نا دا سکوٹی ہے سکوٹی بندنگٹی ہے باقی دا اور رینگٹی ہے سٹمونی ہے مخلوق پبلک دانگے کرنے گٹھی ہے باز پر ہم طریقہ سے ریلی نہیں گٹھی ہے اور ریلی نا پوزیشن کرے بالکل دا دے خنسا دا دے بننے گٹھی ہے نا تو نندہ دے کوریج کرنے گٹھی ہوں تاکہ صحیح معنی تھی کوریج مرے اور پبلک ہوا میں اطلاع ملے دا سکوٹی نا پوزیشن ہے بلوچستان نیشنل پارٹی بی این پی نا ریلی کرے نہیں گٹھی ہے بی این پی نا ریلی ہے دا امیر پسند خان ماندہی قیادت کرنی گٹھی ہے انہیں گٹھی ہے خیریت چک چاک سکوٹی نا بہترین بندوبست سکوٹی والا کم بلکل الرٹ ہو اور بلوچستان نیشنل پارٹی نا دا این پی اے نا گاڑی ہے اور دا این پی اے صاحب نا گاڑی ہے دا این پی اے نا گاڑی ہے نہیں گٹھی ہے اور ڈرائیو کرنی گٹھی ہو شکیلہ عزیز بلوچ ڈرائیو کرنی گٹھی ہے میر صاحب خان طولو کے اکبر جان کیا کشارہ بابو ناری بابو رہیم یہ بلوچستان دا خوکنے دا فیلے دا نظیر آمد بلوچے شکر بیوہ صاحب ہے یہاں دا کنی ہوتی ہے آجی بازو خان بلوچ خان نے شکر خان پریزنٹ ہے اور چنا تکر نیاری تو بلو ریلی ہے سے اور دا ریلی نہیں گٹی ہے دا نیاری تھے اور بینر فینو اور چنا نیاری تکرے بلو ریلی سے نا ریلی کوریج کرنے گیتی ہوں تاکہ چینل نا ترو اچھی دا برے اور گنا نا ایڈ لمگا کو بلوچستان نیشنل پارٹی نا بی این پی نا ریلی ہے دا ایک انگ دا مسجدہ نا جامع مسجدہ کرے دا چند کرے اور دا سورے نا کدا خط ٹائم اٹھی سر مریک روڈ نا دا پار اے پار تقریباً 70 فٹ متواتر دادے کور کرے نے اور بلوچستان نیشنل پارٹی نا بی این پی نا خواتین ونگ اور شکیلہ دیوار نا قیادت تھی اننگ اٹھی ہو پارٹی کے رے بی این پی نا بلوچستان نیشنل پارٹی نا ریلی ہے متواتر دا اننگ اٹھی ہے دا دن کوریج کرنے گا چھو دا چنا نیاری تھا چنا نیاری تھے امپت کرے دا ایک گیپ پیدا مریک اور دا ریلی ہے دا دن کور کریں تاکہ صحیح مانا تھی چینل اٹھی دا بریر اور داڑم پد چونکو گئے پس فائدہ مس دا سا گوڑم پد دا دے نا دا دے نن فوکس کریں تا خوڑ کریں تا تاکہ بریر چنا نیاری تے کرے پیرو نیاری کے من بننگ تھی ہو اور بلوچستان نیشنل پارٹی نا بی این پی نا ریلی چی شرکت کرنے گا تھی ہو اور میر پسند خان ماندہی داڑی سلو کے قیادت کرنے گا تھی ہے اور انگا تھی ہے پارٹی پوزیشن ہے پارٹی میں تینا آنتے کرنے گا تھی ہے اور نن دا دی کوریج کرنے گا تھی ہون دا سا ننوری نا دا ریلی نا تکیا دا تے دا سا داریم چونکو گئے پس دانیا مٹی پیدا مس دا متواتر دا ریلی چلیں گا تھی ہے دا کنپت کرے اسے پہ نری نگا تھا ورنہ تھا وہ بلوچستان نیشنل پارٹی نا بی این پی نا ورکرا تھا وہ تیرنگا تھی ہے دا چنا کو دا تا ایجنڈا ہے اور کامریڈ امیز بلوچ تینا چینل نظریہ تھی دفت تینا نلائج کے نا ننا مقصد مخلوق بروقت سر کروئے دا قیادت تھی دا سے قیادت سے مخلوق نا دائنی گٹھی چینل تھی اور چینل نا چینل دے کوریج کرنی گٹھی ہون دا گاڑی ہے خیریت ٹک ٹاک تھا بیٹھی دا کھاڑی مقبول ٹک ٹاک تھا بیٹھی دا دے کور کرنی گٹھی ہون دا سا دادے دادے کور کرنے گٹھی ہو دا متواتر ریلی ہے کور کرنے گٹھی ہو دا ہوا منہ برپور شرکت ہے عوامی و ریلی ہے سے مخلوق کہہ رہے تھے نا برپور شرکت ہے ننا کارم صرف دا میسیج سر کروئی ہے عوام ہے وہ تھے نے میڈیا نظریہ تھے چینل اٹھانر دوارن گلہ کا پس کے ننا چینل کے رہے ننے کوریج میں لیتا ہو امید ہے نا دیکھ چینل ہم سبسکرائب کی رہا تاکہ بر وقت سر مرے
باز باز من نسوار مخلوقنا کہ انہوں نے چینل ہم سبسکرائب کرنے بیٹھی ہوں دا پوزیشن ہے دا کن کرنے دا ریلی نہیں گشی ہے دا متواتر اور پھدا نمداری ہوئے نا کہ دے قیادت کرنے گشی ہے دا کن کرنے بلوستان نیشنل پارٹی نا سابقہ پریزیڈنٹ عطا اللہ بلوش دا قیادت کرنے گشی ہے دا کن دا وام نا اور بائی دیکھے چینل سبسکرائب کر گلہ کپس کرنے چینل کوریج میں لیتا ہوں آن تو دا دی کوریج کرنے گشی ہوں دا خبندہ کی چینل سبسکرائب کی دو مسئلہ حل مریک سلمانے نہیں گٹھی ہے اور دا دے دو ویلا کی جوٹ کرنے گٹھی اٹھتا کہ بروقت کہہ رہے نا اداروں کی نشکاری بیروزگاری اور پارٹی نا بلوچستان نیشنل پارٹی نا بھرپور عوامی قوت نا مظاہرہ مسنے نا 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 چینل نا تھرو اٹھی دا سر مرے میسج عوام مخلوق ہے مخلوق خانے تھا کہ دا ریلی ہے متواتر اومی تنہ دیکھے دا چینل ہم سبسکرائب کرو خبری ترزت کا خاتمہ ہم نے ایک جیتی کی زمانت دا دینا اور سبوں سے چک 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 مروانی دا دی بلوچستان نیشنل پارٹی نا شیر جانم تو دے دا دی دا سنگتا کنی بیٹھی ہو دا دی خیلی چک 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 جور چک رہا بلوچستان نیشنل پارٹی بی این بی سب کی عزت بچانے کے لیے نکلے ہیں آؤ ہمارے ساتھ دو بی این پی نے بھرپور قیادت دا ریلی دا جلسہ کہہ رہے نا انہیں سہے اور بی این پی کہہ رہے تھے نا بھرپور عوامی قوت نا مظاہرے کریں اور نن تھے نا چینل ٹھیدہ دے کوریج کریں تاکہ بر وقت نہ چینل نہ تھرو اٹھی نہ سر مرے دا دے دا ابراہیم بلوچ نہیں گٹھی ہے ابراہیم بلوچ اور ظہور احمد نہیں گٹھی ہو اور دا ٹیچرا کو سردار شانواز اور دا سنگتا کو بھومی تھا نہ دے کہ دا چینل سبسکرائب کرو انتے بر وقت کہہ رہے نا انفارمیشن یہ تھی گٹھی اٹھتا چاہے منزی ہے اور چونکہ انٹرنیٹ ہم کمزور ہیں لہذا من نہیں کہ مچھورے گا نمی غیدہ سر مرے رہا نیم گھنٹا سیٹھی دا پروگرام اکنے گا سر مرے رہا دا سکورٹی نے بندوبست ہے پولیس نا سکورٹی کے رہے بہترین انداز چیز کور کرنے گا تھی ہے ظاہر ہے سرکار یہ مند کے نا صادق بھی آتے تھا دا دی سرکار ہم تھے نا کارے میں کرنے گا تھی ہے اور برپور انداز تھی سرنما باز باز میں نتوار سرکار تینا کاری میں کرنے گٹھی ہے دا دے دائرہ گاڑی ہوتا آخری کوالتے دائرہ ٹھمی کو گاڑی ہے ساتھ ساتھ کہہ رہے مصفی کو گاڑی سکوٹی نے بہتری بندوبستے من لاسٹ اسکان دا دے کوریج کے نا آخری کو تاکہ مکمل دا ٹوٹل 8 سے 9 سے 10 منٹ کہہ رہے نا دا آخری کو گاڑی ہے لاسٹ گاڑی ہم کوریج کریں اور دا مخلوق ہے مخلوق سلوک کے دا پارے پارے دا مسجد روڈ انتھن کریں اور سیدھا کریں دا طریقے سے دا فائنل مسک اور لاسٹ کنا میسیج انہا دے کہ چینل سبسکرائب کبو ننتینا چینل نا تھرو آن نمی کر بروقت نما ارگڑاس کے نمی ایکٹیویٹیز اس کے دے چاہے ہرا پارٹی مرے کنا کوشش انہا دیکھئی تینے سر کے ہو اور نمی اس کان دا میسیج سر کے ہو منتوار باز باز منتوار خدا حافظ